ہمساین تہ رشتہ دارن ہاونہ خاطر اگرچہ جانور آنگنس مزن ژون یہ جانور ذبح کر چھ سہ تیت یت سہ ام ورائی اس تاز چانس دلس مزن چھ اخلاص قربانی اس گوڈنک درس دیوان سہ گو اخلاص قربان کرنے وز گھن قربان کرنے والس اخلاص تاز اخلاص مان تو یہ کمبر اڈیچ یت کمبر اڈج پہ انسان کھڑا ریڑ کی ہڈی یت ون اخلاص مکلو عمل گئی برباد اخلاص درو عمل گئی ناکار اخلاص درو عمل گئی ضایع گویا یل چھ قربان کرک چچین ہمسائس ہاون خطر قربان کرن کے چچین رشتہ دار نہ ہاون خطر قربان کرن کے بلکہ چچی قربان کرن بس یم نیت ربا مے کر پن قرب ہس ربا مے کر نزدیک پنس پان ات منزن گچ آسن رب سن رضا مطلوب یم شخصس قربان کرنس مدن اخلاص آس تم شخص سن قربانی چھ کامیاب رب کائنات کور ارشاد قل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان صلاتی مین نماز و نسکی میون قربان و محیایا میون زند روزن و مماتی میون یم دنیا نیرن للہ رب العالمین یہ اللہ تعالی سند خاطر گو یل چھ قربان کرک یہ رب سند خاطر کرن یہ ہمسائس ہاون خاطر کرن تیل گس ریاس مزن داخل رشتہ دار ونن رشتہ دار ونن نہس یمن اوس طاقت قربان کورک نہ کیا ہمسائے دن پام یمن اوس طاقت قربان کورک نہیں شاید چی بخیلی یمن ہمسائن تہ رشتہ دار ہاون خاطر اگرچہ جانور آنگنس مزن ژون یہ جانور ذبح کر چھ سہ تیت یت سہ ام ورائی اس تاز چانس دلس مزن چھ اخلاص قربان چھ ونان ژے ہیچ اخلاص پن دل کر تمام شاہ باسو نش پاک پن دل چل تمام ریا نش تو دکھلاوا نش تک ون اخلاص گوڈنک درس قربان دیوان کہ اس گھو سری مخلص آسن اللہ تعالیٰ دین اس عمل کرن توفیق حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ یہ فرماون ان اللہ لا یقبل من العمل اللہ تعالیٰ چھن کہیں تہ عمل قبول کران الا ما کان له خالصا مگر سو عمل یت مزن اخلاص آس وابتغی به وجہ بے یت مزن رب سن رضا مطلوب آس یت مزن رب سن رضا مطلوب آس یہ حدیث شو موجود سنن نسائی اس مز کتاب الجہاد اللہ تعالیٰ دین اس عمل کرن توفیق